هوت، ڪجهه آئون به اڳڀري ٿيان، متان چوي مان خان بلوچ، هن ڪمينيء مان ڪي نه ٿيو. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب جل جلاله او منهنجا مولا. اڄوڪو سائين عزيز صاحب سيال سائين جو، فيصل سيال سائين جو خير، ميڊم صاحبه ادي جو خير، فرحان علي سيال سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. او رب توکي تنهنجي محبوب حبيب حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جو واسطو ٿي. او مولا هي گهر ۽ گهر وارا تنهنجي امان پناهه ۾ آهن. هنن جا قيامت تائين ٻيڙا پار فرماء. او مولا هنن تي جيڪي به مشڪلاتون آهن، بيماريون آهن، تڪليفون آهن، علي اصغر جو واسطو ٿي هن گهراڻي تان مشڪلاتون، بيماريون دور فرماء. هنن جي روزي رزق عزت ۾ برڪتون عطا فرماء. او مولا فيصل سائين کي، فيصل سيال سائين کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرماء. او مولا جيڪا هن کي پٿري جي تڪليف آ اها لوڻ پاڻي ٿي ڳري نڪري وڃي پٿري. او مولا فيصل سائين کي، سائين جي ابي امان کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. او مولا هن گهر وارن جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن اهي پوريون فرماء. مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان. او رب علي اڪبر جو واسطو ٿي عزيز سائين فيصل سائين جي ميڊم صاحبه جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن اهي پوريون فرماء. سائين قربان علي سيال سائين کي سائين جي ٻچڙن کي قيامت تائين آباد فرماء. قربان علي سائين جي عزيز سائين جي روزگارن ۾ ظاهري غيبي برڪتون گنج عطا فرماء. سائين غلام محمد سيال صاحب جا، محمد هاشم سيال سائين جا ٻيڙا پار فرماء. الله يار ڦلپوٽو سائين جا، گلزار علي ڦلپوٽو سائين جا ٻچا گهر آباد فرماء. رب جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء. جيڪو ڏاڍي آمين چوي ان جو جلدي ٻيڙو تار. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء. بي اولادن کي اولاد عطا فرماء. بي روزگارن کي روزي عطا فرماء. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. او مولا توفيق سيال سائين کي جوڙي پٽن جي عطا فرماء. هر سني شيعه مومن جي گهر ۾ لک صلواتون پڙهيون وڃن اها دعا قبول فرماء. فيصل سيال سائين کي فرحان علي سائين کي معجزي سان نوڪريون عطا فرماء. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد. او منهنجا ڪريم رب سائين. وڏيرو حاجي سائين بابا حاجي الله وڌايو ڀنڊ سائين کي حاجي الله وڌايو ڀنڊ سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. اڄ جملي اسان سڀني جو ٻيڙو تار. لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.